بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں ساجد زمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ جناب، ٹائم تھیندا پئے 7 وڄ تے 57 منٹ، یعنی کہ 8 دا۔ اساں ݙو بھرا ویندے پیوں تے ڳݨیاں چئی ویندوں، کاٹھیاں ٻدھیندوں اور ڈھویندوں، چیندوں۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ شروع کرݨے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ کپڑے شپڑے پراݨے ہن پئے۔ اڄ تقریباً انشاءاللہ کاٹھیاں چا گھنسوں۔ ایݙے تے وی لڳیاں پن۔ ثاقب بھائی اڳوں ویندا پئے۔ جتنا لڳیاں پن، اساں چاوݨیاں۔ گائز، ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 10 دا۔ تاں اساں تہاݙے سامݨے کیا ٹائم آیا سے؟ 8 وڄے۔ تاں کتنا اساں ٻدھی کھڑوں تے پاتی کھڑوں؟ تقریباً 1 وگھے دے نیڑے۔ تو سارے جیڑھے ڳنڈھے ماشاءاللہ رکھن، انہاں کوں ٻدھی رکھیے سے۔ ایݙو کر ݙے گھنو۔ باقی اے سائیڈ بچدی پئی، انشاءاللہ اے وی ٻدھ گھنسوں۔ اتھاں وی کافی محنت تھیندی ہے، یقین منو، پسینو پسین ہاں میں ہݨ۔ ثاقب بھائی گھر ول ڳن، میں کہیا پاݨی بھرو تساں، ول کم ولا کنٹینیو کروں، شروع کروں۔ او ویور، بالٹی ہے پاݨی ہے، پیندے ہو تاں ست بسم اللہ، نہ تاں میں تاں پیندا پیاں۔ آہا، ٹھر پیا۔ 1 hour later. Finally guys, we are back. کافی دیر وݨواٹھیاں میلین سے، میل تے ول انہاں کوں پاتین سے، پا تے ول انہاں کوں ٻدھیے سے۔ تاں ہݨ جیڑھے او ڳٹو ہن، ڳنڈھے ہن، ٻدھے رکھن، ڳٹو سوری آہدا پیاں، ٻوٹا آہدا پیاں۔ تاں ڳنڈھے ٻدھے رکھن۔ تاں باقی چا تے اساں رکھݨے ہن، کتھاں رکھݨے ہن؟ او بالکل نال رکھݨے ہن، یعنی کہ تکڑا سفر ہے۔ تاں او انشاءاللہ صبح رکھیسوں۔ اور تھک پیوں یار کافی اڄ۔ تہاکوں یاد ہوسی اساں بلاک تھپوائے ہن سے، تاں فی الحال اتھیں دے اتھیں رکھن چے، کیونکہ کاٹھیاں چاوݨیاں پئے ڳئن، ول کݨک دی زمین بݨواوݨی ہے، تاں کجھ ݙیہاڑے ڈیلے تھی ڳئن، تے انہاں کوں حالی رکھ ݙتن سے، تینگر چاتے وی ڳئن سے، اوویں لاتھے نہیں تینگر۔ تقریباً ہݨ اے جیڑھی دیوار اساں ݙیوݨی ہے، میرے خیال دے وچ اگر کاشف بھائی کوئی منگار یا کئی ٻئے بندے کوں سݙے تاں ول پہلے آ ویسی، نہیں تاں کݨک رہا تے اساں آپے ݙیسوں دیوار۔ میکوں نہیں نظردی کہ پہلے آوے، پہلے کݨک رہیسے۔ اگر کاشف بھائی کئی بندے کوں چایا ݙیوا گھدونے تاں ول تھی سڳدے پہلے آ ونڄے۔ گائز، میں تے حمزہ آن ٻیٹھوں ٹریکٹر تے، مݨی اڄ ولاگ پورا نہیں پیا تھیندا، کیونکہ کتھیں ڳئے کہن سے، کاٹھیاں ڈھوٹن سے کݨیاں، اور ٹائم بھی زیادہ تھی ڳئے۔ ولاگ بݨاؤ سے پورا کروں۔ کیویں حمزہ؟ ہاں۔ اے لڳا پیا ݙیݨ کھاوݨ کوں صرف ودے۔ ہاں۔ کھاواں۔ بکھی تے سکے سلائی مار گھندی ہے کہیں کوں۔ مزیدار، مفت دی چیز میں مزیدار ہوندی ہے۔ ویور، میں ہک ݙو دفعہ پہلے ٹریکٹر چلایم، انشاءاللہ ول ہݨ چلݨی چلیساں، ویڈیو ݙیساں تہاکوں۔ فرسٹ ٹائم چلیساں، پہلے ہک دفعہ چلایا میں تھوڑا جیہا، صرف روٹر ماریا ہم۔ ہݨ چابی کینی کھڑی، لیکن ہݨ وی چلاؤں گا۔ چابی کہیں کنے آئے ہو حمزہ؟ اچھا، اسلم نے۔ ہاں، چابی کینی کھڑی ویور، نہ تاں ٹریکٹر لازمی چلاؤں گا۔ چھوڑو ٹریکٹر کوں، فی الحال اساں اپݨے موٹر سائیکل تے ڄلدوں، اپݨی اوقات تے ڄلدوں۔ ٹریکٹر دی چابی ڳئی، موٹر سائیکل دی یار چابی ݙے۔ ویور، موٹر سائیکل دی چابی ٹریکٹر تے رکھ ݙتی۔ اوئے، کیچ کراں میں تے چھٹے۔ اے تھی سڳدے۔ Few moments later. اے ملک سعید دی چھوٹی جی دکان تے، اتھوں کرایہ کھانا پلالی گھنݨ۔ ملک جلدی کر، ملک جلدی کر۔ ݙو ݙے نا یار۔ کیویں پلالی تینگ ہے، مزیدار کینا؟ مزیدار ہے۔ مزیدار۔ ہݨ کنے دکان لاتی ویوریں کوں ݙساں۔ کافی عرصے کنوں پراݨی دکان ہے نا اے۔ ایݙے کو ٹرنک ہے، ݙو چار سامان رکھی ٻیٹھے، سودے وغیرہ۔ اور میں کیا کراں، اڄ تاں ولاگ بھی میں نے پورا نہیں پیا تھیندا۔ ݙسو تساں میں کیا کراں؟ چھوٹی جی ویڈیو ہے، امید ہے تہاکوں پسند ہی ہوسے اڄ دی۔ ایں ویڈیو دا کرݨے پئے کرینڈ، امید تہاکوں اڄ دی ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے، اگر اچھی لڳی ہوسے چینل کوں ضرور سبسکرائب کرسو۔ ملدے نویں ویڈیو نال، تب تک اللہ حافظ، بائے۔